السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم معانا في فيديو جديد كيف تنزل مقاطع من اليوتيوب. اول شيء تحتاج الى برنامج او برنامج، طبعا ما راح تلقاه في السوق، راح احط لكم في اسفل الوصف. طبعا هذا هو يوتيوب، اسمه يوتيوب، هذا زي ما تشوفون الاحمر اللي عليه السهم تحت. تتنزل منه فيديو، مثلا تبغى تنزل فيديو من اليوتيوب، تدخل اليوتيوب. طبعا نفضل ان نشتغل اليوتيوب. نبحث عن اللي تبغى تنزلونه، مثلا نبحث اغاني او لا عفوا نكتب يلا اغاني 2015. طبعا دخلنا مثلا الاغنية هذه ندخل عليها. تبغى تنزلها، عشان تنزلها اول شيء لازم تسويه انك تدخل على السهم هذا وتسوي ارسال تريت. زي ما انتم شايفين احنا وصلنا لليوتيوب ميت، يقول جرب معلومات المقطع. تضغط تختار طبعا من هذه يعني تبغى MP4، يعني يصير عندك الموسيقى. اذا تبغى بالاستوديو تختار خيارين من هذه، مثلا بختار هذه، نسوي تنزيل. زي ما انتم شايفين الحين قاعد يتنانا. وطبعا برنامج مرة سهل وحلو، يوتيوب ميت، تحمل جميع المقاطع، تقدر تحمل منه مقاطع وتحمل منه أغاني في الموسيقى، أي أغاني تبغاها، أغاني، برامج، مسلسل مثلا تبغى تحفظه عندك، أو مقطع عجبك، أي شيء تقدر عن طريق البرنامج هذا. شوفوا أنا هذا ثاني مقطع طبعا أنزله منه. أتمنى عجبكم، أبغى لايك، اشتراك، المفضلة. فوق هذا كله، راح تلقون الرابط البرنامج في الديسكربشن، وشكرا.